گوشتن چونکہ بدنامی ہم ہستیں، وقت زیانی ہم ہستیں اور دگہ بازیں نقصان ہستاں۔ پرچہ کہ ہائی کورٹ و جج، عدالت گیشتر شہرانی تہا، کوچگ و ڈگاریں مردم پدا شہراں بیتیں، آئی وقت ضائع بی، آئی زر خرچ بی و دگہ بازیں نقصانی بوت کن۔ بلے بلوچی حسابا، بلوچی دیوانا فیصلہ کنگ و وت ما وتا برداشت کنگ یک دومیا جوان تریں۔ تو اے بابت ما گیشیں جست پرس کنیں۔ سر انچے گوشے کہ بلوچی دیوان بوتگاں، جرگہ بوتگاں، پیش زمانگاں عدالت نہ بوتگاں، بلے آہانی اے فائدہ بوتگ کہ میر و معتبر نشتگاں، کسے جرمے کتا یا غلط کاری کتا، تو ہما ادارہ سردار بی، نواب بوتا یا میر بوتا، آئی ءَ فیصلہ ءَ کتا و دوئیں مردم شتگاں۔ بلے آ فیصلہ ہمے بوتا کہ زوتاں چہ زوت بوتا۔ مرچی عدالت نظام ءَ ما نہ گوشیں کہ ناانصافی نیست، انصاف نیست انت، بلے انچو چیز غریبیں مردم افورڈ کت نہ کن، عدالتاں اتک نہ کن، آئی وقت ہم ضائع بی، زر ہم خرچ بی۔ تو اے بابت ءَ چی گوشے؟ سر، اے وقت ہر کس کہ زر نے، مئے کرا وڑیں ادارہ بھی ہست، مطلب آنی کیساں چلانے خاطرا فری آف کاسٹ ہم چلانتے، ہر کس کہ انصاف نہ رسی، بایدیں کورٹاں بیا ہاں، اے مہ سوچا کہ مارا زر نیست یا کہ مئے کیسا کس کت نہ کن، کس کت نہ کنتے نا۔ اے چونیں مطلب ادارہ شمئے کرا کہ آ ہستا، این جی اوز ہستا، ہمے وتی مطلب پکلائن تو کانچی مردم ہستیں، مئے جند ءَ مطلب ہم سپورٹ کننت۔ اچھا، سپورٹ کننت۔ جی ہو۔ ہاں، باز جوان۔ جی شرف دارم، لازم، بلے شرط اش کہ درستاں اے اپروچ کت نہ کناں، سر بوت نہ کناں، بلے شرط ہمش کہ وت موتی شور، اول اش کہ غلطی ردیں چیز مہ بی، اگاں بی آئی ہلاسی نیمگا فکر بکناں۔ ہلاسی کجام وجہ بوت کن؟ ہلاسی ہمش کہ دیوان گوما بوت کن، دگہ سیمی مردم درمیان کہ آ مسئلہ گیش و گیوار بوت کن۔ و قربانی دیگ کپی کہ دوئیں پریکانی نیاما یا دوئیں مردمانی نیاما یا دوئیں خاندانانی نیاما برداشت بی، یکے یکے دومیا یلہ بداں، بازیں چیزے اگاں نقصان و تاوانے بوتا یا پہل بکن تو بازیں چیزے ہمودا چہ ختم بوت کن۔ تو اے بابتا باید مردم توکا برداشت روایت ہم بہ بیت تو اے معاملہ دیما بیاں۔ جی گورم جان، تو چی سرپد بے کہ جرم واقعی مردم کان جرم کنگ ہم باز مقصد بوت تو کناں۔ ہر کسی وتی یک مقصد مائنڈ سیٹ ہے تو کس آئی گوشت نہ کن، بلکہ ہر کس، ہر انسان با اختیار ہیں۔ ہر انسان دومیا گوشت نہ کن، ہر کس وتی سزاہانی بروک وت ہیں۔ و آہانی جرم کنگ ءِ نقصان دور وت و اگاں فائدے رسیت، ہوں آئی مقصد ہمش انت، بلے آئی ذہنی سیٹسفیکشن کجام حوالہ کنت۔ تو چی سرپد بے کہ اشان دارگ ءِ خاطرہ، جرمان دارگ ءِ خاطرہ، معاشرہ توکا بعد قانون ءِ بالادستی بہ بی کہ ہر جاگہ قانون بہ بی تو جرم کنگ ءِ روایت نہ بی۔ تو اے معاملات مئے معاشرہ توکا گیشتر بوگا ہیں۔ اگاں ما دگہ یورپین معاشرہ بچاریں، فرق و تفاوت بکنیں، من گوشیں اودا نہ بی، بلے چہ مئے معاشرہ گیشتر بوگا ہیں۔ ایشی بنیادی سبب چے بوت کنت خیالا؟ ایشی تو انچو گوشت کہ یورپین معاشرہ تو کہ ختم جرم نہ بیت۔ ہاں۔ خرابی دنیا تو بے ختم نہیں، بلکہ کم بی۔ کم بی، ہاں۔ مطلب تو کمپیئر کنے وترا کشے ملک ءِ گونا کم و گیش بوت کن۔ مطلب کم و گیش سر سبب ہمیشی کہ یک مردم ادا کہ مجبوری ءَ اول رند ءَ یک جرم کنت۔ آئی مجبوری چارگ نہ بیتی، آئی را بالکل سزا ہے کہ جرم و معافی ہے، مطلب آ کہ جرم کنت، مجرم معافی حقدار یک قسم نہیں، بلے پدا بھی تو آئی جی۔ وجہ بچار کہ چیا اے غلطی قدم چست کتا۔ آیا آئی را یک نوکری مرچی برستے، یا تو لوگ اس کا مطمئن بوتے، بنشتے پہ وتی چک و جنا یا وتی پت و ماتانی گونا۔ گڑا آئی شوق بھی نیستا کہ آئی غلطی قدم چست بکن۔ انچو کہ نوجوان نسل مرچی باندا کرائم کنگانے، اسٹریٹ کرائم سک باز مئے نیمگا، مطلب، است، سک باز زیادہ ہیں۔ اور جو تی منشیات کیس است سک باز زیادہ ہیں۔ نوجوان نسل پرچہ کہ مئے توکا ہمیش است کہ آ وتی کشے مردم یک بری چاریتے کہ آئی را پلان چیز است، منا پلان چیز نیست، آ ہما چیزی حاصل کنگ واسطے غلط قدم چست کنت۔ جی۔ نوں مئے ریاست ذمہ داری ہمیشی کہ آ نوجوان نسل را سہولت و آسراتی سہولت و آسر بدنتے اور آ یک مطلب آئی را اگاں افورڈ کت نہ کن وانگ، آئی را فری ایجوکیشن بدنتے۔ فری ایجوکیشن ءَ بعد اے نہ کہ ڈائریکٹ مطلب یک اسٹیج سر بوا نوکری حقدار نہ، آئی قابلیت پہم کنگ بیتے، آ قابل آئی یک نوکری دیگ بیتے۔ جی۔ بلے مئے مرچی مطلب ادارہ جو پبلک سروس کمیشن ہے، انو مرچی باندا کہ شہر بلاتی وقت ساری انچو بوتا کہ اودا ہر کس تو بھی زانتا، من بھی زانتا کہ اودا قابل مردمانی ہچ عزت نیست ایں۔ جی۔ ہمے مردماں سال سال نشتگاں وانگاناں، پیپراں دیاں، ریٹن پاس آں، انٹرویو ڈراپ کننت۔ نو اے مردم انچو وانی وتی عمر نیم ضائع کنت۔ مطلب ضائع نہیں کر، یک، مطلب منشی وانگ یک خرابیں چیز ضائع کنت۔ عمر دنت۔ بلے عمر دنت پہ یک نوکی بانداتے، وشی بانداتے خاطر۔ اے مردم را اگنور کنگ بیتے، اے نظر انداز کنگ بیتے، اے مردم را ریجیکٹ کنگ بیتے کہ تو اہل نہیں اے پوسٹ ہے۔ جی۔ اور اے مردم مجبور بیتے کہ وتی چلانے کے واسطے، وتی فیملی چلانے کے واسطے غلطیں قدم چست بکنتے۔ اے مردم رو ٹرائل پیس کنتے، 10 سال رند پدا کہتے، نو پدا دلیر بنتی سر پدا۔ جی۔ آ پدا ہمیں نیمگا روتے۔ نو میں جو، مطلب، ادا جیل استاں، جیلان توکا بھی آ سسٹم نیست کہ باقی ملکانی کر ما وتر یورپ گون کمپیئر کت نہ کنیں کہ میں آئی کمپیرزم نہ بیت۔ لازم۔ بلے ما وتی کشے ملکانی گون وتر کمپیئر کت کنیں، جیسے کہ بنگلہ دیش ایں، انڈیا ایں، آدگہ بھوٹان، ایران آدگہ ایں۔ ملکاں، میں گلف نزدیک آں، میں مردم رواں کہاں، مطلب پاکستان مردم ٹریول کننت، گندنت۔ انچو، مطلب مردم را اود سر سوچ کنگ بیتیں، آدگہ جیلان توکا کہ اے کرائم کتا اتکا بان در بیتیں، معاشرہ توکا شر سٹیزن جوڑ بھی بیتیں۔ ہاں، لازم۔ بلے میں جو جیل استاں، ادا پدا انچو ٹارچر کنگ مردم را بیتیں مینٹلی، ہمینچو تنگ کنگ مردم را مینٹلی بیتیں، ایون فیملی کہتے مل لگا، فیملی ہمیں کہ سپاہی ڈنا اوشتا، ایک شت 100 کلدار نہ دیتے، فیملی انٹرویو بھی نہیں لیتے۔ جی۔ نو ایشی پدا ایک ڈنا در کہتے ہیں، یہ ظاہر ہے پدا یہ چیزانی پدا اگینسٹ بنیتے ہیں، جی۔ یہ شہر سٹیزن جوڑ نہ بیتے ہیں۔ جی۔ اور دومی گپ ہمیں چیزانی وجہ چی میں کرا جرم زیادہ بیتے ہیں، پرچہ کہ تعلیم ہستے، اپرچونٹی نیست جاب کنگے۔ تئی ملک توکا پرائیویٹ ادارہ جو ہستے، ڈنی ادارہ نیاگان کار کنگا نیانتے۔ تئی ملک توکا ڈنی زر نیاگانی، تو ہر چیز ڈنا چہ لوٹارنگے، بلے مطلب وہ ڈنا ایکسپورٹ کنگا را دیگا نہ ہچ چیز تو۔ جی۔ نو ای مطلب سجیں چیز چی اسٹیٹ ذمہ داری کہ پرچہ کہ میں پاکستان توکا 60، I guess, بلکہ میں غلط ہوں، 60% یوتھ ہیں۔ جی۔ تو کہ یوتھا مطلب تو دارے، یوتھا تو ایک شارے نیمگے برے تی ملک ڈیولپ کنتے، ملک توکا تی مطلب دنیا توکا تی نام ہی بیتے، تی حالات بھی شر بنتے، لٹریسی ریٹ بھی شر بیتی، تی حالات بھی شر بنتے، سجی چیز تی آہستہ آہستہ ردمے نیمگا کانتے۔ جی۔ تو اسٹیٹ ذمہ داری یہ چیزانا بچاری، بفہمی کہ چی بوگانی اور چون شر کنگ، الان شر کنگ زاننت۔ اور زانگ کہ میں چی اقدام بکناں، یہ چیز شر بنتے، چی اقدام، چی چیز غلط بوگان، روچ پروچ گنتر بوانا۔ بلے نو آ میں پولیٹیکل ہمیں مردمانی کہ لتے مردم پہ ووٹ کہتے، لتے مردم پہ دگہ نیمے چہ کہتے۔ اور جی۔ آمانی ذمہ داری کہ چیزانا ایک شریں نیمگا ببرنتے اور وتی ملک ء، وتی قوم ء واسطہ ایک شریں چیزے بکنتے۔ باز جوان۔ جی شرپ داریں اشکنوکاں، لازم یک مردمے غلطیں کارے کن یا جرمے کن، کرائمے کن یا ردی کن، تو آئی پشتا بازیں سبب بوت کناں۔ بلے جرم دنیا توکا یا کرائم مکمل توکا ہلاس نہ بی، بلے یک ملک دومی ملک فرق بوت کن کہ یک ملک چچو آئی درصد چچکیں پرسنٹیج و دگہ ملک چی حساب ہے۔ تو ایشی بنیادی سبب ریاستی غیر ذمہ داری ہوں ہستیں کہ آ ملک تہا ینگ نوجوان جوانیں راہ ء سرا رہادگ نہ کن تو آہاں تعلیم، یک تعلیم نہ داں۔ یک فون کرے کہ مارا فون۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ ہلو، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، پی ٹی وی بولان، السلام علیکم۔ وعلیکم السلام۔ منیلا ٹیکنیکل ایشو ء سبب ء فون ء گوں رابطہ بوگا نہ۔ شرپ در ما گپا اتیں کہ ریاستی حوالہ کہ مردماں یک ہلو۔ ریاستی حوالہ ذمہ داری دیگ و آہاں جوانیں ٹریک ء سرا آرگ و المی اے بنیادا چارگ کپی کہ آہاں جوانیں رہبندے سر و سوج بکن اور جوانیں کار کنگ ء نیمگا بواں تو آ بدیں اور ردیں کار ء نیمگا ہچبر نہ رواں۔ تو ایشی واسطہ روزگار ء آسراتی، تعلیم ء حوالہ، ہبر چارگ کہ ہبر فون ء نو بکے ٹیلیفون شر۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ تو وتی نام ء بوش کجا اندگا پائے؟ محمد ابراہیم سملانی کلات ء چہ گپاں۔ جی سملانی، چے گوشے؟ سر، میں ہمیں چیز گوشگ لوٹیں کہ کجام سرحال ء شما ایر کرتگ نا؟ جی۔ باز، باز شریں اور وشیں زبردستیں یک سرحال ہے۔ جی سر۔ تو کجام کہ کرائم ء بارگا شما گوشگ ء ات نا؟ تو مئے مالکانی چی ضرورت انت؟ تعلیم ضرورت انت، آن روزگار ضرورت انت، تاکہ مردم وتی روزگار توکا مصروف بہ بی نا۔ جی۔ گڑا واپس اے وڑیں چیزانی تہا نہ رو۔ تو لازمی انت کہ مئے بلوچستان توکا روزگار نے، تو مردم لازم ہمیں قدم ء زورن کجام را آڑا زورگی نے۔ جی۔ تو ما ہمے لوٹاں کہ بلوچستان ءِ توکا مردمان کار برسی، وشین آنی خاطرا تعلیم یک اچے پچ بہ بی تاکہ مئے مالک نوکیں زاگ مئے تعلیم حاصل کنن تو اے وڑیں چیزاں توکا نہ رون نا۔ جی۔ تو اے چیز خاطرا، ایشی روک تھام خاطرا لازم انت تعلیم۔ ہاں۔ تو تعلیم مارا یک چیزے انچشیں دنت کہ ما اے وڑیں چیزانی تہا نہ روان، ما ران چے توکا کجام انجینئرنگ کنت، کجام میڈیکل پاس کنت، تو آئی سوچ ہما وڑ جوڑ بیت۔ جی، جی۔ ٹھیک سر۔ تو اے خاطرا ما اچے کنن، شمئے باز ماشاءاللہ وشین اور زبردستیں پروگرامے۔ شمئے باز منتوار، انشاءاللہ دیما گور شما حال احوال بی۔ باز منتوار شمئے سر۔ جی سما لنی تی لک منت کہ تو چہ کلاتا فون کو، وتی حیال درشان کتاں۔ تو الما جوانیں ٹریک سرا گیا ہاں، تعلیم نیمگا رجحان دیا یا آسراتی، جان سلامتی بی یا وانگ و زانگ بی یا ما بنیادی انسان ضرورت استاں، آ الما پورا بباں تو بازیں مسئلہ گیش گیوار بت کن۔ تو ہمے بے چینی نہ بوگ، ہمے چیزانی نہ رسگ کہ بنیادی حق و حقوق آں، تو اے بازیں چیزانی نیمگا انسان براں۔ تو لازمی اشانی ختم کنگ واسطہ ریاست یا حکومت مزنیں ذمہ واری بی کہ آ وتی علاقہ مردماں یا علاقہ دیمروی واسطہ ہر حوالہ کوشش بکری، بے فرق و تفاوت کہ اے مچاری کہ آ کجام نسل ءَ گوں تعلق ایں یا کجام قوم ءَ گوں، تو اے آسراتی الما بباں تو ریاست تہا مردمانی حق و حقوق کہ رساں، ناانصافی نہ بی، تو بازیں چیزیں انسان ءَ چہ بدیں نیمگا نہ رو، بلکہ شریں جوانیں چیزیں نیمگا رو۔ تو اے حوالہ اگاں بچارے مئے معاشرے توکا کرائم، جرم، غلط کاری، دگہ بازیں چیز سک باز بوگا انت۔ تو آئی بنیادی سبب انچو رہے۔ پرچہ دنیا توکا اگاں تو ڈاکٹر کر روئے مثال دیگا، یک مرضی علاج واسطہ شروعات آ مرض زان لوٹی، آ نادراہی زان لوٹی، آ نادراہی چی؟ و نادراہی بنیادی سبباں چارئی، بنیادی سبباں چی آئی علاج کن، آ نادراہی ہلاس بی۔ اگاں عارض طورا ادارکی حوالہ اگاں چارگ بی تو آ نادراہی استمانی۔ تو اے بابتا حکومت سرکار حوالہ بعد اے نیمگا گیش و گیواری بی۔ وجہ تو چی سرپد بے کہ حقوق، حق کے رسگ مردمانی، درائیں بنیادی حقوق پورا بباں یا معاشرے توکا وشحالی و بیت، تو چوشیں جرم یا کرائم توکا کمی چی حد بوت کن؟ چی انسان کہ یک حقوق پورا باں، یہ مطلب ہرچ فیسلٹی ملی، آ کام کا مطلب آ جرم نیمگا چی وتر پاریزی۔ پاریزی۔ جی ہو۔ اور بعض مردم ہستے یہ مطلب حقوق بھی پورا، چیز بھی پورا، برین واش کنگ بھی، جی ہو۔ جرم نیمگا برگ بھی، ہاں۔ مطلب آ پری پلانڈ تحت۔ ہاں۔ ہاں، بلے بنیادی طور کسانیں ریشو بھی توکا، مستریں ریشو ہمیش کہ بنیادی آسراتی برساں۔ جی ہاں۔ چو انسان طبیعت توکا ہر وڑیں طبیعت ہستیں۔ جی۔ بلے مئے سبب ہے کہ اگر بنیادی بازیں ضرورت و آلات و حقوق و حق و درو برساں تو بازیں معاملات کم بوت کن۔ جی بالکل۔ جی، ابھی سوال ہم گو تو ہم کنا کہ جرم ءِ ختم کنگ ءِ واسطہ، مطلب، سزا و جزا وتی جاگہ ہیں کہ سزا رسی یا بے قصور ءَ بے قصور قرار دے بی، یا چونکہ شروعات میں گپ اتاں۔ بلے جرم ءِ کرائم جند مہ بی۔ تو اے گپاں من جتاں، تو ہم بازیں پوائنٹ گوش کہ وشحالی، امن و بہ بیت، تو مردمانی حق و حقوق برساں۔ تو انسانی فطرت توکا جبلت ہر وڑیں ہست، بلے مجموعی طورا انسان بدی نیمگا وسر ور نہ رو، تاکہ ہما وقتا آئیا دگہ حالاتی چیزی نہ بہ۔ تو چی سببی بابتا؟ جی واجہ، تئی گپ بالکل صحیح ہے، میں اتفاق کنیں گپا چی کہ یک مردمے وتی لوگ توکا مطمئن ہے، آئیے شپ و سوپ وشی گوزگانا یک کارے کو مشغول ہے۔